سرخط مهمترین خبرها: ازبکستان باج گمرکی برای سمنت تاجیکستان را زیاد کرده است. در روسیه کار مهاجران را در مکتب و بیمارخانه ها منع کرده‌اند. و ولادیمیر پوتین از موشک نوی بالستیکی خبر داد. درود بینندگان عزیز، با آخرین خبرهای تاجیکستان و جهان در خدمت شما هستیم. امروز 22 نوامبر است و ساعت در دوشنبه 10. ازبکستان نرخ باج گمرکی برای سمنت تاجیکستان را چند برابر زیاد کرده است. به اطلاع خبرگزاری آزیا پلوس، اگر تا اول ماه نوامبر گمرک ازبکستان از هر تن سمنت تاجیکستان $35 باج می گرفت، پس حالا از هر تن $300 طلب دارد. این رسانه از قبل منابعش نوشته است سبب این تصمیم ازبکستان فعلا معلوم نیست. یک همصحبت این رسانه گفته است زیاد کردن باج گمرکی احتمال با مشورت کارخانه‌های استحصال سمنت ازبکستان انجام شده است. تاجیکستان یکی از انتقال دهندگان اساسی سمنت به ازبکستان می باشد. سالهای اخیر در تاجیکستان اساساً با سرمایه چین چند کارخانه بزرگ تولید سمنت فعال شد، هرچند نگرانی‌ها درباره ضرر این کارخانه‌ها به محیط زیست جای دارد. دادگاه بین‌المللی جنایی در شهر گاگای هلند روز 21 نوامبر قرار حبس دو منصبدار بلندپایه اسرائیل و یک فرمانده حماس را صادر کرد. محمد زیف، فرمانده نظامی حماس که از جانب امریکا و اتحاد اروپا سازمان تروریستی نامیده شده است، بنیامین نتانیاهو نخست وزیر و یوف گالند سابق وزیر دفاع اسرائیل به جنایت علیه بشریت در نوار غزه متهم دانسته می‌شوند. در قرار دادگاه آمده که نتانیاهو و گالند دیده و دانسته اهالی آسایش را در غزه از خوراک و آب و دارو محروم کردند. هنوز واکنش رهبران اسرائیل معلوم نیست. نخست وزیر سابق اسرائیل نفتالی بنت این قرار را یک شرمندگی برای دادگاه بین‌المللی نامید. رهبر مخالفان اسرائیل یائیر لپید هم آن را محکوم کرد و گفت قرار دادگاه مکافات برای تروریسم است. اسرائیل و مقاماتش قانونمندی دادگاه بین‌المللی را اعتراف نمی‌کند و هم اتهام جنایت جنگی را در غزه رد کرده است. حماس از حکم دادگاه بین‌المللی جنایی نسبت به نتانیاهو و گالند استقبال کرده است. در نظر است که امروز 22 نوامبر مرافع چهارم چهره‌های شناخته که با گمان تلاش تبادلات و غصب قدرت متهم می‌شوند در بینای بازداشتگاه دوشنبه برگزار شود. به اطلاع دریافتی رادیوی آزادی، امروز دادگاه نظر شاکرجان حکیموف، معاون اول رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان را می‌شنود. حکیموف به اطلاع بعضی نزدیکانش به اتهام‌های وزنین و مانند خیانت به دولت متهم می‌شود. خودش در بازپرسی اتهام‌ها را رد کرده آن را بی‌اساس خوانده است. پرونده برخی شخصیت‌های شناخته از جمله سید جعفر عثمانزاده سابق رئیس حزب دموکرات، همراهخان ظریفی وزیر پیشین کارهای خارجی تاجیکستان و چند تن دیگر از سوی دادگاه عالی بررسی می شود و 3 مرافعه که تا امروز برگزار شدند نزدیکان بازداشت شده ها را راه ندادند. رئیس دومای دولتی روسیه دعوت کرد که کاری مهاجران در بخش‌های تعلیم، معارف و تندرستی منع کرده شود. ویاچسلاو ولادین در صفحه تلگرامش نوشت در ساحه‌های تعلیم، تربیت و تندرستی باید شهروندان کشور خودمان کار کنند. جلب مهاجران در این بخش‌ها نادرست است، گفت او. رئیس دوما همچنین یادآور شد که پارلمان روسیه فعالانه قانون‌های مهاجرت را بهتر می‌کند. در نظر است که هفته آینده دوما قانون را بررسی کند که قبول فرزندان مهاجران را به دانستن زبان روسی منع می‌کند. اظهارات ویاچسلاو ولادین در حال صدا می‌دهد که صدها مهاجر همچون پزشک در روسیه کار می‌کنند. از روسیه یک خبر دیگر هم داریم. ولادیمیر پوتین رئیس جمهور این کشور از سنجش موشک نوی بالستیکی خبر داد. پوتین 21 نوامبر در مراجعه به مردم روسیه گفت ارتش این کشور با موشک بالستیکی ارشنیک به دنپر اوکراین حمله کرده است. این موشک به گفته پرزیدنت روسیه در ثانیه 2.5 کیلومتر را طی می‌کند و نظام‌های ضد هوایی ساخته آمریکا و کشورهای اروپایی آن را پیگیری کردن نمی‌توانند. البته این حرف‌های پوتین را مستقلانه تصدیق کردن فعلا مشکل است. پرزیدنت روسیه افزود حمله به دنپر با موشک نو پاسخ به حمله ارتش اوکراین به ولایت‌های بریانسک و کورسک میباشد. گفته می شود که نیروهای اوکراین با استفاده از موشک‌های اتمس و ستورم شادو این حمله ها را انجام دادند. تا چند روز دیگر تعدادی از دکان‌ها در گذرگاه زیرزمینی شفت بازار سخاوت شهری دوشنبه بسته و مالکانشان عوض می‌شوند. دکانداران به رادیوی آزادی شکایت کردند که رهبر نوی ریاست سرمایه‌گذاری و اداره مال و ملک دولتی شهر دوشنبه بدون آگاه کردن آنها مزایده برپا کرده دکان آنها را به اجاره‌گیرهای نو داده است. مقامات این حرف‌های صاحبکاران را رد کردند. ادامه موضوع در گزارش برات یوسفی و ارشاد سلیمانی.
то чанд рӯзи дигар теъдоде аз ин дуконҳо дар гузаргоҳи зеризаминии шафати бозори Саховат баста ва моликонаш иваз мешавад. дукондорон ба радиои Озодӣ шикоят карданд раҳбарияти нави раёсати сармоягузорӣ ва идораи молу мулки давлатии шаҳри Душанбе бидуни огаҳ кардани онҳо музояда барпо карда дукони онҳоро ба иҷорагирҳои нав додааст. ما 2 سال شده همجا کار میکنیم اکم مون خبر داره میگن این بورا بگیریم بریم برورین بازی خالی کنین مغازه ما را بتین هر روز ما را کار میای کار کنیم یگان واریانت پیشو نکردن فقط میگه بگیرین خالی کنین مغازه. иддаои асосии тоҷирон ин аст ки масъулони раёсати сармоягузорӣ ва идораи амволи давлатии шаҳри Душанбе онҳоро аз ин нуқтаҳои савдо ронданианд. دعوت میکنند ما خیلی که مثلا هم کار فعالیت داریم غیر قانونی است ما هم مثلا همون قدر زورمون میرسه که مثلا دولتی شب بسپاریم هیچ مثلا پاتن چیز داریم کار فعالیت کنیم خیلی سر ممکنه گجا بریم نیازی ин соҳибкорон ки бархеашон наздик ба 10 сол аст дар инҷо кор мекунанд иддао доранд ки то имрӯз ҳамаи санадҳои зарурӣ барои кор дар ин дуконҳоро доранд ва ҳамаи уҳдадориҳояшонро иҷро карданд. ҳамаш дурусте ҳамаш арен намеспорим муҷад арен намеспорим ҳармон қарзор парзор на патен на налог ягон чиз қарзор нестем. аммо дар раёсати сармоягузорӣ ва идораи молу мулки давлатии шаҳри Душанбе ҳамаи иддаоҳои тоҷирони дуконҳои гузаргоҳи зеризаминии назди бозори Саховатро бепоя мехонанд. раҳбарони ин ниҳод ҳарчанд дар назди дурбин суҳбат накарданд, аммо барои исботи дурустии мавқеи худ аснодеро дар ихтиёри радиои Озодӣ гузоштанд. бар асоси ин аснод ҳанӯз моҳи апрел эълони баргузории музоядаро дар нашрияи Паёми Душанбе чоп карда моҳи сентябр худи музоядаро баргузор намуданд. ба гуфтаи масъулони ин ниҳод соҳибкороне ки дар озмун ширкат кардаанд ба иллати кам нишон додани ҳаққи иҷора сабқатро бохтанд. тибқи ин аснод теъдоде аз ин тоҷирон дар маҷмӯъ бештар аз 80 000 сомонӣ аз ҳаққи иҷораи дуконҳояшон қарздор буданд. ҳамчунин борҳо барои пардохти қарзҳояшон расман аз сӯи ин ниҳод огоҳӣ гирифтанд. гузаргоҳи зеризаминӣ назди бозори Саховат дар кӯчаи Неъмат Қарабои шаҳри Душанбе соли 2014 ба баҳрабардорӣ супурда шуд ки баъдан дар роҳравҳои он дуконҳои фурӯши атриёт, лавозимоти телефонҳои мобилӣ ва ҳатто либосу ҷиҳози дигар сохта шуд. дар ҳоли ҳозир дар ин гузаргоҳи зеризаминӣ 25 дукон мавҷуд аст ки теъдоди аз онҳоро бастаанд. بخش یک روز تاریخ است که مهمترین تحولات تاریخی در روز 22 نوامبر را فرا می‌گیرد. 22 ноябри соли 1962 иттиҳоди синамогарони тоҷикистони шӯравӣ таъсис шуд ва филмбардори маъруф Борис Кимёгаров котиби якуми шӯрои ин созмони ҷамъиятӣ гардид. ин ниҳод даҳо корманди риштаи синаморо ба ҳам овард ва баррасии самтгирии эҷодии филмсозон ва расидагӣ ба вазъи маишии кормандони соҳаро аз вазифаҳои худ эълон кард. рӯзи 22 ноябри соли 2019 ҳукумати тоҷикистон пешниҳоди парлумон барои то 40% афзоиш додани шумори занон дар ҳукумат ва зикри ин меъёр дар қонуни хидмати давлатиро рад кард. ин замоне буд ки дар ҳукумат аз 19 000 хидматчӣ 24% ё ҳар нафари чорумашон бонувон буданд. шумори занон дар мақомҳои тасмимгирандаву раҳбарикунандаи ҳукумату парлумони тоҷикистон ҳамеша ночиз будааст. фаъолони ҳуқуқи зан мегӯянд пуштибониву пешбурди занон ба манфиати ҷомеаву давлат мебошад. 22 ноябри соли 2020 дар як шӯрои шаҳри Болдуэри Иёлоти Муттаҳидаи Амрико қароре қабул шуд ки қисматҳои берунаву дохилии чойхонаи Болдуэр Душанберо таҳти ҳимоят қарор дода ин тарабхонаро ба унвони як ёдгории таърихӣ эътироф кард. ин чойхона соли 1987 бо пешниҳоди раиси вақти шаҳри Душанбе Мақсуд Икромов дар доираи барномаҳои фарҳангии бародаршаҳрҳои Душанбе ва Болдуэр сохта шуда 200 дару девор ва рафу сутуни кандакорӣ ва наққошишудаи онро 40 ҳунарманди тоҷикистон эҷод карданд. солҳои истиқлолият дар амрико чандин тарабхонаву чойхонаҳои дигари тоҷикӣ бо талошҳои соҳибкорони муҳоҷири тоҷик бунёд шудаанд.
صبح امروز در بانک تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 105 سامانه و 100 دلار آمریکایی باشد تا 1060 سامانه ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، این آخرین برنامه نوی در هفته روان بود. در روزهای استراحت می توانید خبرهای تازه را در سامانه رادیوی آزادی با نشان آزادی.org پیدا کنید. برایتان استراحت خوشخواهانه. خدا نگهدار.